is Al-Hafiz Muhammad Ahmed from the Ministry of Production and Animal Economic Resources. I am Head of Agriculture Sector. I have been delegated by the General Director because he's absent in some trip in Khartoum. And so I have came here representing the Ministry and the DG. But this is the first time I attend this meeting. Agriculture in East Darfur state is basically traditional rain-fed agriculture, depending mainly on shifting cultivation. That's to say, farmers grow some part of the farms and then shift next year to the other plots. So this affects the soil drastically, also expose the land to degradation and erosion and desertification. So we are doing our best to learn the farmers how to deal with their farms through crop rotation and other techniques. And also we use cultural techniques to advise farmers for best practices. As you know, East Darfur is extended from in the savanna, poor savanna, and in the south to the rich savanna region. So these areas have been changing according to the climate change and the practices of farmers to be just desertificated and eroded by the bad practices of agriculture practices. Yeah, cooperative. Basically, we have some associations have been set up during 2012. Some of them are for women and others for men, but it's a new idea for the people here because they are mainly depending on themselves and they cannot change their mind easily to work with the group. So we are focusing to learn these people to be educated, how to work together and face all the problems together, because when they work as a team, they can find good opportunities for funding and for agriculture advice and other business. I think this is one of the crucial thoughts or ideas that can help great deal help the people here, because we are lacking this kind of cooperative and association that can bring all the resources to the benefit of the farmers here. Especially this new idea, as I said before, most of the people here they are tending or to work privately, not in group. So working within the group this has good impact on the future of these farmers and their families. والله احنا كشركة السرادر الهندسية المحظوظة بنعمل في المقاولات بكافة انواع من تصاميم وتنفيذ وجميع المحامل اللي بتخص صناعة التشييد في شرق دارفور. بنعمل في نفذنا مشاريع اللي هي حكومية ومشاريع بتاعت المنظمات ومشاريع خاصة كلها في التشييد في شرق دارفور. والله شاركنا في الورشة التدريبية بتاعت الأبار المكثفة باختيارنا من منظمة العمل الدولية من ضمن الخمسة مقاولين المؤهلين للعمل في شرق دارفور. والله قررت المشاركة لأنه منظمة العمل الدولية زي ما قال مشهورة في العالم وأول مرة تجينا في شرق دارفور، وقلنا نحاول نشارك في زي ما قال برامجنا عشان نستفيد أكثر. استفدت استفادة قصوى اللي هو عن طريق دخول نظام جديد اللي هو تكثيف العمالة اللي بيشتغلوا به منظمة العمل الدولية في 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 تنفيذ مشاريعهم. دي زي ما قال حاجة جديدة علينا هنا واستفدنا منها استفادة قصوى، بالإضافة لأنه أدونا نماذج من المشاريع اللي تنفذت في كينيا وفي في في العالم الخارجي، فاستفدنا من البرنامج بتاع تكثيف العمالة. والله الصعوبات هي في شرق دارفور كثيرة جدا، لكن برنامج تكثيف العمالة ده أولا بقلل لنا استخدام الآليات الماشين، وبننفذ بطريقة زي ما قال أسرع عن طريق العمالة الكثيفة دي ذاتها، والعمالة ذاتها متوفرة في المعسكر بتاع النمر وفي محلية الضيان هنا بصورة يعني كثيرة جدا. عندنا بس صعوبة في المواد الماتيريالز بتاعت التنفيذ دي بتكون بعيدة شوية من البلاد، تاني ما في إشكال.
والله الشغل المتوقع اللي هو تنفيذ محطة مياه في منطقة النمر متكاملة يعني. والله شركتنا دي احنا أسسناها عبارة عن مجموعة بتاعت 4 مهندسين، وأي زول زي ما قال متخصص في مجال معين. عندنا المهندسين معماريين، مهندسين مدنيين، مهندسين مياه، ومجموعة من الاستافات. والله احنا دارين ننجز زي ما قال مجموعة الأعمال دي، عشان احنا زي ما كان نأسس شركة يستفيد منها المجتمع بشرق دارفور ويستفيد منها السودان، وبنتطلع انها تكون شركة عالمية تنفذ مجموعة المشاريع العالمية او تخش لنا في المشاريع العالمية. إبراهيم يوسف عبد الله، داعي إداري، نائب المدير التنفيذي لمحل الأسلاك. طيب نحن بالنسبة لنا الجمعيات التعاونية دي يعني واحد من الأهداف اللي بتحققها هي ذاتها يعني بتدعم لنا الجانب الاجتماعي في البداية، يعني تكون في ترابط اجتماعي قوي ما بين الجمعيات الموجودة، سواء كان على مستوى المنطقة المعينة أو ما بين المجتمع المضيف أو اللاجئين. الحاجة الثانية، الهدف الثاني اللي بتحققه الجمعيات هي من خلال الدعم اللي بتلقاه سواء كان من المنظمات او الجهات الداعمه بالنسبه للجمعيات. دي هدف ثانيه، وهي الهدف الثالث ممكن تكون هي الدعم الاقتصادي اللي يخلي انه يمكن الجمعيه او الافراد الموجودين في الجمعيه بالنسبه لاوضاعهم الاقتصاديه او تحسين اوضاعهم الاجتماعيه. طيب نحن من خلال الورشة تعرفنا انه في برنامج اسمه برنامج افاق لمنظمة العمل الدولية. هذه البرنامج تقريبا فترة 3 سنوات. هذه البرنامج بتعمل في ولايتين في السودان، في شرق دارفور وفي غرب كردفان. نحن بالنسبة لنا في شرق دارفور مستهدفين محلية الأسلاية، وبالضبط منطقة الأسلاية ومنطقة النمر. من خلال البرنامج اللي بتنفذ في شرق دارفور، عرفنا انه في محطتين بتاعت مياه بتنفذ، واحده منها في نمر وفي الثانيه في عسلايا. الحاجه الثانيه عرفنا انه برضو في النمر هيكون في تطوير لمستشفى النمر. والبرنامج الثانيه هي بتتعلق بالجمعيات، هي دعم صغار المزارعين. وفي برنامج رابع تقريبا هي دعم الحرفيين. دي كل البرنامج. الخامسة تقريبا في مدارس، 24 مدرسة على ولاية شرق دارفور. دي البرنامج اللي احنا وقفنا عليها في ورشة بتاعت الخرطوم. والله ممكن يكون في بالنسبة للجمعيات الزراعية وحتى في الشغل بتاعت الحرفيين، يعني الاثنين ممكن الناس بيلقوا فيها، بالإضافة للخدمات المقدمة سواء كان في مجال الموية أو الصحة. دي كلها لأنه المجموعتين بيلتقوا فيها، وهم الاثنين لما يكون في خدمات مقدمة بيبقى في إنه في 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 تلاقي يعني ما بين المجموعتين، سواء كان في اللاجئين أو المجتمع. إيمان موسى محمد عمران، تيش تعاون، مسؤول الجمعيات التعاونية وزارة المالية. عندنا نشاطين، نشاط في الصمغ العربي ونشاط الزراعي. عندنا بعد ذلك ثاني جمعيات استهلاكية، لكن النشاط المستحوذ على الجمعيات اللي هو النشاط الزراعي في الولاية، ولاية ومحلياتها. والحاجة تقديم الدعم للجمعيات الزراعية اللي هي الجمعيات بتاع الصغار المزارعين. الجمعيات الزراعية المعانا دي كلها جمعيات بتاع الصغار المزارعين. عرفنا إنه المشروع تم بالتعاونيات خاصة في الجمعيات الزراعية، وفي دعم مقدم من منظمات معينة إنه حتشتغل في المجال الزراعي خاصة في مجال التعاونيات، وإنه حيدعموا الصغار الحرفيين برضو الترفيهين، وإنه الجمعيات التعاونية دي
هل هي بتضم جزء من اللاجئين ولا بس المجتمع المضيف؟ عرفنا انه الجمعيه الدعم المقدم عن طريق معتمديه اللاجئين هيكون للمجتمع المضيف وهيكون للاجئين الاثنين مع بعض. اول حاجه رتق النسيج الاجتماعي، يعني هي التعاون الموجود في وسط اعضاء الجمعيه، لانها هي بتضم 51 عضو، جزء بيكون اسره، جزء بيكون لاجئين، جزء بيكون من وحده اداريه ثانيه. فالنسيج الاجتماعي والتعاون بين التعاونيين ده باعتباره مهم جدا، يعني وازاحه روح الخلاف، يعني ما في خلاف في الجمعيات التعاونيه، ما في مشاكل، ناس كلهم بيكونوا بيشتغلوا بروح الفريق الواحد في كل الشغل بتاعهم. زيادة الإنتاج خاصة الإنتاج الزراعي، يعني